بيان سڀ کان پهريون علماء ڪرام مان مولانا عبدالقدير ولد محمد عرس شيخ محمد پور اوڍو جيڪب آباد. محبوب مرشد ڪريم پنهنجي مبارڪ هٿن سان ان کي ور ڏئي رهيا آهن. سبحان الله. شاهد علي جکراڻي. بخت علي جکراڻي ڳوٺ ضلع جيڪب آباد محبوب مرشد ڪريمن جي مبارڪ هٿن سان دستار يا ور حاصل ڪري رهيا آهن ۽ محبوب مرشد سائين شير حسيني جي مبارڪ هٿن سان مولانا عبدالقدير دستري سومرو شڪارپور. ڳوٺ چيما شڪارپور منجهان محبوب مرشد ڪريمن جي مبارڪ هٿن سان دستار پائي رهيا آهن ۽ مولانا محمد عرس کي به سائين شير حسينيء پنهنجي مبارڪ هٿن سان دستار پارائي رهيا آهن. مولانا رحيل احمد ولد دلدار حسين ابڙو. ڳوٺ رب رکيو لاکو، قمبر شريف، محبوب مرشد ڪريم جي مبارڪ هٿن سان دستار جا ور حاصل ڪري رهيا آهن. ان کان بعد ۾ مولانا محمد وسيم کي اجمل العلماء سائين شير حسينيء پنهنجي مبارڪ هٿن سان ور ڏئي رهيا آهن. مولانا امتياز علي ولد ذوالفقار علي شابراڻي، ڪور سليمان جاگير قمبر شريف، محبوب مرشد ڪريم جي مبارڪ هٿن سان دستار جا ور حاصل ڪري رهيا آهيو ۽ مولانا راحيل احمد صاحب کي محبوب مرشد ڪريم شير حسينيء پنهنجي مبارڪ هٿن سان ور ڏئي رهيا آهن. مولانا محمد المعروف نالي مٺو ولد همت علي چانڊيو جاگير محبوب مرشد ڪريمن جي مبارڪ هٿن سان دستار جا ور حاصل ڪري رهيا آهن. مولانا امتياز علي کي محبوب مرشد سائين شير حسينيت پنهنجي مبارڪ هٿن سان دستار جا ور ڏئي رهيا آهن. مولانا محمد کي سائين قبله شير حسينيت پنهنجي مبارڪ هٿن سان دستار جا ور ڏئي رهيا آهن. هي ڇهه علماء ڪرام هيا جن دستارون حاصل ڪيون. ۽ هاڻي حفاظ ڪرام حافظ غلام الله ولد معشوق علي چانڊيو وارهه محبوب مرشد ڪريم جي مبارڪ پاڪ هٿن سان دستار جا ور حاصل ڪري رهيا آهن. حافظ اعجاز علي ولد خوشحال جکراڻي، ڳوٺ بخت علي جکراڻي جيڪب آباد، محبوب مرشد ڪريم جي مبارڪ هٿن سان دستار جا ور حاصل ڪري رهيا آهن. حافظ غلام الله کي سائين قبله شير حسينيت پنهنجي مبارڪ هٿن سان ور ڏئي رهيا آهن. حافظ گل محمد ولد غلام عباس ولد محمد سليمان مگسي. مان اهي عام طور لفظ چوندو آهيان، جنهن منهنجي محبوب و مرشد قمبر واري سان نڀايو، جنهن به ان جي در جي نوڪري ڪئي يا ان جا ٻچا عالم ٿيا يا قرآن جا حافظ ٿيا. هي ضمانت صرف دنيا جي تختي تائين ناهي، هي اسان جي نسلن جا به وفادار ۽ نسلن جا به خير خواهه آهن. گل محمد ولد غلام عباس کي قبله شير حسينيت پنهنجي مبارڪ هٿن سان دستار جا ور ڏئي رهيا آهن. حافظ علي مجتبيٰ ولد عبدالرشيد شيخ قمبر شريف شهر قمبر جو هي شيخ برادري جو دوست محبوب مرشد ڪريم قبله سائين جن جي مبارڪ هٿن سان. دستار جا ور حاصل ڪري رهيا آهن. عبدالرشيد ولد حافظ عبدالرشيد ولد قربان علي مغيري قمبر شريف محبوب مرشد ڪريم جي مبارڪ هٿن سان دستار حاصل ڪري رهيا آهن. حافظ عبدالرشيد کي محبوب مرشد ڪريم قبلا شير حسين پنهنجي مبارڪ هٿن سان ور ڏئي رهيا آهن. حافظ غلام علي مجتبيٰ کي قبلا شير حسينيت دستار جا ور ڏئي رهيا آهن. حافظ غلام ياسين ولد محمد يوسف جکراڻي ڳوٺ بخت علي جکراڻي جڪم باد محبوب مرشد ڪريم کان دستار جا ور حاصل ڪري رهيا آهن. حافظ محمد مصطفيٰ ولد محمد خان ولد فقير غلام سرور ڪلال هي اسان جي چوٿين پيڙهي جي مٿان قمبر واري جو احسان. ها مان اهي لفظ چوندو آهيان ته منهنجي ابي جي جنازي جي نماز جڏهن پڙهائي فرمائين ته يار کي وڃي يار سان ملايو. اها جڏهن ضمانت اسان کي ملي وئي پوء هي در اسان ڇتاسين جو ڇڏينداسين. ها چوٿين پيڙهي ۾ به قرآن جا حافظ دين جا عالم ٿي رهيا آهن. حافظ محمد مصطفيٰ ولد محمد خان ڪلال کي محبوب و مرشد قبله شير حسينيت پنهنجي مبارڪ هٿن سان دستار جا ور ڏئي رهيا آهن. الحمدلله هي ڇهه حافظ، ست حافظ، ڇهه دين جا عالم. مان ٿورو محبوب و مرشد ڪريم جي بارگاهه ۾ ٻن منٽن جي لاء ٿورو عرض ڪيان. 2013 ۾ هي مدرسو تمام پراڻو آ. عرصه دراز کان هن مدرسي ۾ قرآن جا حافظ ٿيندا رهيا ۽ انهن سڀني کي محبوب مرشد جي مبارڪ هٿن سان دستارون ملنديون رهيون. 2013 ۾ محبوب مرشد ڪريم هن عاجز جي هن مدرسي جي اندر ڊيوٽي لڳائي. عرصو پر 2013 کان بعد ۾ پهريون کيپ جيڪو اسان وٽ عالمن جو نڪتو 2001 نالي وارا نه عالم الحمدلله مون سان گڏ هن گوئيدي مسجد شريف جي اندر انهن عالمن مان پنج عالم پڙهائي رهيا آهن. 2025 ۾ هن ئي جڳهه تي محبوب مرشد گائي ثاني عالم ۽ 17 حافظن دستارون ڪيون ۽ هن سال 2026 ۾ جنوري 15 تاريخ تي محبوب مرشد جي مبارڪ هٿن تي ڇهه عالم ۽ ست حافظ دستار ڪري رهيا آهن ۽ الله جي فضل و ڪرم سان هن مدرسي جون ٻه برانچون اهي آهن جيڪي طلبا يعني ڇوڪرن جو تعليم ۽ مرڪز ۽ هڪڙو مدرسو جنهن ۾ نياڻيون پڙهي رهيون آهن. اهو سڀ ڪرم منهنجي الله جو آ ۽ الله جي ان ڪرم جي ڪري منهنجي مٿان ۽ سڀني اسان دوستن جي مٿان ڪرم قمبر واري سائينء جو آ. ها جب تڪ بڪي نه ٿي. ها مان. سڀ ويهي رهو هاڻي مختصر نعتون ٿينديون. هي دوست جيڪي بيٺا آهن حافظ صاحب گهوٽ آهن. ها گهوٽن جي سيجن تي گهوٽ ئي ٺهندا آهن. حافظن کي ۽ عالمن کي ساڳي جڳهه ڏيو. ڪرم سان 300 جي لڳ ڀڳ طلبا پڙهي رهيا آهن جنهن ۾ درس اساتذه هن مدرسي ۾ پڙهائي رهيا آهن ۽ بنات جيڪو نياڻين جو مدرسو آهي ان ۾ ٻه معلمه پڙهائي رهيون آهن. اي دوست جيڪي هار ٻيا جيڪي دوستن ملڻ جي لاء درگاهه شريف تي. اوهان سائين جن سان ملو. سائين مولوي عابد علي مغيري حسيني سائين قبلا شير حسيني کي هار پيش ڪري رهيا آهن. ادا هاڻي ويهو. ويهو ويهو اوهان جي اڳيان نعت رسول مقبول صلي الله عليه وسلم جي لاء فقير رحمت الله حسيني نعت شريف پيش ڪندو سڀئي ويهو سڀ ويهو سڀ ويهو. ٿورو بلند آواز سان نعري جو جواب ڏجو نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري. ڪريمن کي هار ٿو پيش ڪري. ادا هاڻي ويهو سڀ ويهو جيڪي هتئون جا مقامي آهيو ٻاهر نڪري هلو توهان جي مهرباني ٿيندي مهمانن کي جاء ڏيو. مهمانن کي جاء ڏيو. عبدالقدير هي وقت وڌاء هي وقت هي وقت هاڻي هيڏ ڏس. الصلوة والسلام عليك يا رسول الله سلام خدا جيڪو مرشدن ڪريمن سان محبت ڪندو هٿ مٿي ڪري هاڻي مرشد سان کي ويهي رهو ويهي رهو سڀئي جيڪي بيٺا هو ويهي رهو صلي الله عليك يا دبينا ہے محفل نو سجائي رکنا پار لگا دو يا رسول الله يا رسول الله يا حبيب يا حبيب الله يا رسول الله ابو حسنين ڪي صدقي ۾ سڀ ڪا ٻيڙا پار لگا دو يا رسول الله يا حبيب الله. ڪانڌي پي ڪمر هي ڳال تم گول جوا ڪي والي ڪانڌي پي ڪمر هي ڳال هي غوث قطب ابدال ولي سب آپ ڪي در ڪي سوالي هي غوث قطب ابدال ولي سب آپ ڪي در ڪي سوالي ميري پيار محمد ميري ميري پيار محمد ميري يه بگڙي بات بنا دو ميري پياري مرشد ميري يه بگڙي بات بنا دو حبيب الله دنيا ۾ نهين ملتي هي ڪوئي ڀي مثال تمهاري دنيا ۾ نهين ملتي هي ڪوئي ڀي مثال تمهاري يه هي تم پر هي واري يه سورج چاند ستاري سب هي تم پر هي واري ڪونين ادھر هو جائي ڪونين ادھر هو جائي تم يا حبيب يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. قصيدا حق the ولي دا او مل ڪي رل ڪي نعرا علي دا نعرا حيدري نعرا حيدري هٿ مٿي ڪري حيدر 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 نعرا علي دا پڙهنا قصيدا علي مولا علي مولا هٿ مٿي ڪري پڙهو علي مولا علي مولا علي مولا علي مولا زبان ڪي ساتھ دل بولا علي مولا علي مولا زهرا دا شوگر فيراد پير او مڪي دساوا ڪنا امير او مڪي دساوا ڪنا امير تحت سر دسانا رتبا علي دا نعرہ حيدر پڙهنا قصيدا علي مولا علي مولا کوئي تي بس پڙهڻ کي علي مولا علي مولا علي مولا علي مولا علي مولا زبان ڪي ساتھ دل بولا علي مولا علي مولا اقرا دلال وچ رکو زبان زهرا دلال نيزي تي چڙھ ڪر قرآن سڻايا نيزي تي چڙھ ڪر قرآن سڻايا او سڀ نون پڙهايا او ڪلمه نبي دا پڙهنا قصيدا علي مولا. ڪندي آخر ۾، علي مولا، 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 سڀ ڪي ساٿ دل بولا، علي مولا، علي مولا. پار سائين تنهنجي عظمت کي سلام وا هر ڪروڙي دلين ۾ مرشد هر ڪروڙي دلين ۾ مرشد تنهنجو احترام وا پر وار سائين تنهنجي عظمت کي سلام وا پر وار سائين تنهنجي عظمت کي سلام وا اي خدا پاڪ تنهنجو ڪيو شان شاهي اي خدا پاڪ تنهنجو ڪيو شان شاهي اي دلن تي هلي ٿي سلام وا امر وار سائين تنهنجي عظمت کي سلام وا اي ڪروڙين دلن ۾ مرشد تنهنجو احترام وا امبر وار سائين تنهنجي عظمت کي سلام وا امبر وار سائين تنهنجي عظمت کي سلام وا ڪروڙين دلين ۾ مرشد تنهنجو احترام وا امبر وار سائين تنهنجي عظمت کي سلام.